ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. اللهم فقهنا في الدين. آمين يا رب العالمين. आज हम सूरह बकरा की आयत नंबर 190, 191 और 192 को अरबा कुरा में ठहरा कर देखते हैं। आयत भी बड़ी नहीं है और इनके इख्तलाफात भी कुछ ज्यादा नहीं है। देखते हैं सबसे पहले आयत नंबर 190 को। वला तातदू, अगर हम यहाँ पर वक्फ नहीं करते हैं तो मद मुनफसिल बनती है, और युकातिलूनकुम मीमुल जमा है। बस ये इख्तलाफात है। अगर हम तातदू पर वक्फ कर लेते हैं तो मद मुनफसिल का इख्तलाफ भी नहीं बचता। युकातिलूनकुम पर सिर्फ मीमुल जमा का इख्तलाफ है। तो हम वक्फ के बगैर ही देखते हैं, क्योंकि आयत से ज़्यादा बड़ी नहीं है। वक्फ के बगैर इसको पढ़ के देखते हैं और मद मुनफसिल करेंगे। कसर तवसतूल को के 3 ग्रोह होंगे। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. सबसे पहले कानून आएंगे। وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. قانون का तवसुत। ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. वर्ष का तूल। ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. अब कानून का सिला कसर के साथ आएगा। युकातिलूनकुम वला तातदू इन्नल्लाह ला युहिब्बुल मुअतदीन। कानून का सिला तवस्सुत के साथ। वला तातदू इन्नल्लाह ला युहिब्बुल मुअतदीन। आयत 90 हमारी मुकम्मल हुई। अब देखते हैं आयत नंबर 191 को। इसमें हमारे पास जो इख्तलाफ है वो सिर्फ मीमुल जमा का इख्तलाफ है। अखरजूकुम पर मीमुल जमा है, व अखरजूहुम पर मीमुल जमा है, और सक़िफ़्तुमूहुम पर मीमुल जमा है, और वक़्तुलूहुम पर मीमुल जमा है। तो हम कानून के लिए पहले अदम सिला लेकर आएंगे, उनके साथ तमाम को मुवाफिक हो जाएंगे, फिर हम कानून का सिला लेकर आएंगे। وَاقْتُلُوهُمْ حَيْثُ ثَقِفْتُمُوهُمْ وَأَخْرِجُوهُمْ مِنْ حَيْثُ أَخْرَجُوكُمْ وَالْفِتْنَةُ أَشَدُّ مِنَ الْقَتْلِ. कानून का सिला। وَاقْتُلُوهُمْ حَيْثُ ثَقِفْتُمُوهُمْ وَأَخْرِجُوهُمْ مِنْ حَيْثُ أَخْرَجُوكُمْ وَالْفِتْنَةُ أَشَدُّ مِنَ الْقَتْلِ. उसके बाद हम वक्फ करेंगे। यहाँ भी वर्ष कानून के लिए अदम सिला है। तो कातिलुहुम पर मीमुल जमा है, युकातिलुकुम पर मीमुल जमा है, और कातलुकुम पर भी मीमुल जमा है। तो हम पहले वर्ष के लिए कानून के लिए ले आएंगे अदम सिला, तमाम कुरान के साथ मुवाफिक हो जाएंगे, फिर हम कानून के लिए सिला ले आएंगे। ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم. قالوا كسلا. ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم. उसके बाद आयत मुकम्मल हो जाएगी। ये काफिरीन पर वर्ष की तकलील है और दूरी बस्ती का इमाला है। जजा ऊपर मध्य मुत्तसिल बन रही है। तवसुत और तूल कुरा के 2 ग्रोह होंगे। तो पहले कानून के लिए लेकर आते हैं। कज़ालिक जज़ाउल काफिरीन। बसरी का इमाला। कज़ालिक जज़ाउल
الكافرين. ورش کا طول کے ساتھ تقلیل. كذلك جزاء الكافرين. آیت نمبر 191 مکمل ہوئی. آیت نمبر 192 میں کوئی اختلاف نہیں ہے. قالون والباقون فَإِنِ انْتَهَوْا فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ. ان آیات کو میتبروانی کے ساتھ پڑھتے ہیں. اسکرین پر آپ کے سامنے تمام وجوہ اختلافات لکھے ہوئے آئیں گے. آپ ساتھ ساتھ ان کی دہرائی کرتے جائیے. وَقَاتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ الَّذِينَ يُقَاتِلُونَكُمْ وَلَا تَعْتَدُوا إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْمُعْتَدِينَ. وَلَا تَعْتَدُوا إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْمُعْتَدِينَ. يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. وَاقْتُلُوهُمْ حَيْثُ ثَقِفْتُمُوهُمْ وَأَخْرِجُوهُمْ مِنْ حَيْثُ أَخْرَجُوكُمْ وَالْفِتْنَةُ أَشَدُّ مِنَ الْقَتْلِ. وَاقْتُلُوهُمْ حَيْثُ ثَقِفْتُمُوهُمْ وَأَخْرِجُوهُمْ مِنْ حَيْثُ أَخْرَجُوكُمْ وَالْفِتْنَةُ أَشَدُّ مِنَ الْقَتْلِ. ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم. ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم. كذلك جزاء الكافرين. كذلك جزاء الكافرين. كذلك جزاء الكافرين. فَإِنِ انْتَهَوْا فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ. آیت نمبر 190، 191 اور 192 کو اربع قرآن میں ٹھہرا کر دیکھا. اسکرین پر آپ کے سامنے تمام وجوہ اختلافات لکھے ہوئے آ رہے تھے. امید ہے آپ کو دہرائی کرنے میں آسانی ہوگی. وآخر دعوانا الحمد للہ رب العالمین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.